السلام علیکم جی، السلام علیکم پاکستان، میں عبدالرحمان جنجوعہ جی، یوٹیوب چینل گلور راجگان تو تساں نی خدمت وچ حاضر ہاں۔ امید کرنے جی تمام دوست ٹھیک ہوسن، فٹ ہوسن، خیریت نال ہوسن۔ اللہ پاک تمام دوستاں کی سلامت رکھن۔ اج وی تساں کی اپنے گراں وچ جیڑی رہائش علامہ صاحب نی تیار ہونی پئی اور جیڑا شعیب ہال تیار ہونا پیا، اس نی اپڈیٹ دیساں اور مزید تساں کی نظارے کراساں۔ ایک معذرت چاہساں، کل بڑی شدید بارش ہوئی، نظارے نہ کرائی سکے، ویڈیو بنائی سی، ترے چار کلپ بنائے سے کہ بھئی، اج آلے ولاگ وچ شامل کرساں۔ تے موبائل نی کوئی میموری نا ایشو سا، تو سیٹنگ وچ جناب اس کی ذرا تھوڑا چھیڑ شرابہ کرنے پے سیاں، تو جس ٹائم چھیڑیا اس کی تے او وچ ویڈیو شیڈیو کافی ساریاں ڈیلیٹ ہوئی گیاں۔ اس واسطے معذرت ہی، بارش والا نظارہ نہ کرائی سکے۔ بہرحال بڑے اچھے کلپ ریکارڈ کیتے سے 3، 4 منٹاں نے، بڑی شدید بارش ہوئی۔ بہرحال الحمدللہ ثم الحمدللہ، اگر بارش نا تھوڑا جہا تذکرہ کیتا گیا، کل تقریباً شامی نے ٹائم 3:30 بجے تقریباً دوپہر نے ٹائم صحیح دھپ سی اور شدید گرمی سی 3:30 بجے۔ تے جس ٹائم 4 بجے تے جناب 4 بجے نے بجنے ہی گئے، آہستے آہستے آسمان پر گہرے بادل چھائی گئے اور 4:15 بجے تقریباً بارش سٹارٹ ہوئی گئی سی۔ آخنے نا مقصد ہے 3:30 بجے کوئی بارش نا امکان نہیں سا دور دور تک، لیکن الحمدللہ بڑا اللہ پاک کرم کیتا۔ موسم نی اپڈیٹ تساں کی دیساں اور پھر مزید چلنے آں کم آلے پاسے، کم نی اپڈیٹ تساں کی دیساں کہ بھئی کتھا جیاں کم پہنچیا، شٹرنگ جاری ہے، کافی سارے دوست تعاون کرنے پے، اللہ پاک تمام دوستاں کی سلامت رکھن۔ مزید وی کوئی دوست تعاون کرنا چاہنے تے سکرین پر نمبر اور انہاں احباباں نال تساں رابطہ کری سکنے۔ اور جیڑے کوئی دوست خدمت کرنا چاہنے اندرون ملک اچ یا بیرون ممالک اچ، تے او انہاں نے خدمت وی کری سکنے ہو۔ تساں جیڑے احباب ساڑے چینل پر نویں وے، انہاں کی گزارش کرساں ساڑے چینل کی نال سبسکرائب کری کنو۔ اج نی مزیدار ویڈیو سٹارٹ کر۔ تقریباً دوستو، 10 بجی چکے اور سورج وی کافی آب و تاب وچ آ اور صحیح گرمی ہے، لیکن الحمدللہ کل جس ٹائم بارش ہوئی سی تے بڑا اللہ پاک کرم فرمایا۔ کل رات بڑی ٹھڈی گزری اور ٹھڈیاں ہواواں، کافی سارے اگے پچھے نقصان وغیرہ وی ہوئے آندھی طوفان نی وجہ توں۔ بہرحال ساڑا گراں محفوظ رہیا، آندھی طوفان ضرور سا، لیکن اللہ پاک کرم فرمایا۔ اللہ پاک اگے دعا ہے، جتھا اگر کوئی نقصان ہویا تے اللہ پاک انہاں غریباں نا کوئی سد باب فرمان اور انہاں کی کوئی بہترین انہاں نا سلسلہ فرمان جی۔ دوستو، موسم نی اپڈیٹ تساں چائی کندی، مزید چلنے آں کمے آلے پاسے۔ تے کافی سارے دوست تعاون کرنے پے اندرون ملک وچوں، بیرون ملک وچوں۔ بہرحال جیڑے جتھا جتھا وی وسنے، اللہ پاک تمام دوستاں کی سلامت رکھن۔ کافی سارے دوست ہے جیڑے بھرپور تعاون کرنے پے، لیکن ایک شخصیت نا ذکر میں ضرور کرساں۔ اے او شخصیت ہی کہ جس نے گلور نے، جتھا وی گلور نا رفاہی کم ہویا، بالخصوص اپنے گراں وچ، تے اس شخصیت نا تعاون، مدد اور اچھا مشورہ شامل حال رہیا۔ میری مراد حاجی راجہ جاوید صاحب فرام UK، ویڈیو وی ماڑی تکنے ہوسن۔ تساں کی سلوٹ آ سر، اللہ پاک تساں نی محبتاں سلامت رکھن۔ بالخصوص اے جڑا شعیب ہال اور علامہ صاحب نی اساں رہائش تیار کرنے پے آں، اس وچ آپ نا بڑا نمایاں کردار آ اور اچھا مشورہ او ساڑے کی دینے پے اور باقاعدگی نال ساڑے نال رابطے وچ ہے۔ واٹس ایپ پر ساڑا انہاں نال روز ماڑا وی اور ماڑے تایا جان صوبیدار عمر ریاض صاحب، انہاں نال وی رابطہ ہونا، تے انہاں نا شکریہ وی ادا کرنے آں اور اللہ پاک اگے دعا کرنے آں، اللہ پاک انہاں کی صحت اور تندرستی عطا فرمان۔ اور اے انہاں نا اچھا مشورہ وی سا، انہاں نی وی کافی عرصے نی خواہش سی کہ ایک ہال ہونا چاہینا جتھے کوئی تعزیت واسطے کوئی فوتگی ہوئی جانی تے جس کی اساں اپنی زبان وچ پھوڑی وغیرہ آخنے آں تے پھوڑی اتھے رکھساں۔ تے علامہ صاحب نی اچھی رہائش ہونی چاہینی، کیونکہ اساں اگر پرسکون اپنے گھر وچ رہنے آں تے ساڑے امام صاحب جنہاں نے پچھے اساں نمازاں پڑھنے آں تے او وی پرسکون رہن، اچھی زندگی گزارن۔ بہرحال حاجی راجہ جاوید صاحب، اللہ پاک تساں کی سلامت رکھن اور تساں نے بچیاں نی خیر ہوئے۔ جتنے دوست تعاون کرنے پے، 1 روپے تو کنی تے 1000، 1 لکھ، 2 لکھ، جتھے جیاں جس جس تعاون کیتا، اللہ پاک تمام کی دارین نی عزتاں عطا فرمائے۔ یقیناً جس نی رضا واسطے تساں تعاون کیتا، اور رب وی تساں کی جاننا اور تساں نی نیتاں وی جاننا۔ اللہ پاک تمام دوستاں کی سلامت رکھن۔ مزید چلنے آں، کمے نی اپڈیٹ دینے آں۔ تساں وی جلنے آں دوستو، اور تساں کی اپڈیٹ وی دینے آں، جیڑا اے شعیب ہال اور علامہ صاحب نی رہائش نا رستہ جیڑا جانا، او وی تساں کی دساں۔ راجہ خلاص صاحب نی دکان ہی۔ قاسم صاحب، تساں کدھر موجود ہو اج؟ نہیں، راجہ ہور کدھر ہے؟ راجہ ہور باہر مورگیاں لگ گئے۔ اچھا، اچھا، اور صحت ٹھیک ہی؟ شکر ہے مالک نا، الحمدللہ۔ اور چھٹیاں وغیرہ ہوئی گیاں بچیاں کی؟ بس الحمدللہ، کل ایسے ہوئی گئے۔ تے کمے نی کیا پوزیشن ہے، ٹھیک ہے؟ شکر ہے مالک نا، الحمدللہ، ٹائم پاس کرنے۔ پردیسیاں کو سلام دعا چاہیے۔ پردیسیاں ساڑے طرف سلام، محنت نال کم کرو۔ ٹھیک ہے، بہت شکریہ۔ اے میلاد چوک ہے دوستو، اتھوں انٹرنس ہونی، اتھوں تقریباً اے رستہ وا اور بالکل لبے روڈ، اتھوں نال گلی ٹچ ہونی، لنک روڈ ہی، اور اے ساڑا شعیب ہال اور جیڑا نا علامہ صاحب نی رہائش تیار ہونی۔ تساں کدھر جلے ہو جی محترم؟ نوکری پر جا رہے ہو؟ ٹھیک۔ وعدے نے مطابق مائک وغیرہ وی اساں منگائی کندے جی۔ تے ہن اس مائک وچ ساری تفصیلات تساں نال شیئر کرساں۔ سفیر صاحب ساڑے نال موجود ہیں، انہاں نال گفتگو وی کرساں اور تجربہ وی کرنے آں۔ تکو مائک نی آواز کیسی ہے۔ امید آ مائک نا رزلٹ تساں کی پسند آسی۔ بہرحال مزید گفتگو مائک وچ کرنے آں۔ راجہ سفیر صاحب موجود ہے، انہاں نی نگرانی چ بھی کم ہونا پیا اور انہاں کول تھوڑی جی تفصیل کرساں کہ بھئی کم کتنا سارا ہوئی چکیا اور کتنا رہنا اور کیا کچھ تیار ہوئی چکیا، تھوڑی جی تفصیلات دسو جی راجہ صاحب۔ السلام علیکم جی، جتنے بھی پاکستانی بیرون ممالک ہے یا جڑے بھی جتھے بھی بندے ساڑے موجود ہے، دوست موجود ہے، ویڈیو تکنے پہ، ساریاں کی میری طرفوں بہت سلام۔ وعلیکم السلام جی۔ اچھا، اج اساں موجود ہاں جی وادی گلور راجگان وچ، جڑا کہ ہال اساں بنوانے پے ہاں۔ اے ہال وی آ تے درس وی آ، اتھے بچے قرآن نی تعلیم وی حاصل کرسن۔ انشاءاللہ۔ اور دوسرا، اے ساڑی جڑی کوئی فوتگی ہوئی گیا سی، اتھے پھوڑی وی ہوسی۔ تے اس تو بعد اساں اس تو اپر جڑا بناساں، او مولوی صاحب نے رہائش سی، ٹھیک۔ امام مسجد ہے جڑے ساڑے جامع مسجد نے۔ اچھو تساں کی ذرا اس نا وزٹ کرائیے اور جی، ٹھیک۔ سامنے بارے آگاہ کریے کہ کیا۔ اے ساڑا مین گیٹ آ۔ یہ مین گیٹ ہوسی۔ اے تساں اساں ریلنگ والا گیٹ لاساں۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، ساڑی جڑی سیڑھی چڑھنی پی اپر امام صاحب نی جڑی رہائش واسطے۔ اے اتھے گیا۔ ٹھیک۔ اس تو بعد اے ساڑی ہال نی انٹری ہے۔ ٹھیک ہے۔ ہال نی انٹری تو بعد اساں باتھ روم بنایا۔ اچھا، نال باتھ وغیرہ، جی، ٹھیک ہے، باتھ بنایا، جڑا کہ ساڑے بندے اگر اتھے جڑے استعمال کرنا چاہن۔ او استعمال کرسن۔ ٹھیک ہے۔ بچے جڑے اتھے ساڑے قرآن نی تعلیم حاصل کرسن، انہاں نے استعمال واسطے بن اساں باتھ نا اہتمام کیتا۔ زبردست۔ اس تو بعد انٹری ہے۔ اس ہال نی پیمائش، لمبائی جڑی ہے وہ 40 فٹ ہی اور چوڑائی جڑی ہے 20 فٹ ہی۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ اس تو بعد اساں اتھے مضبوطی نے حوالے نال تھوڑا دسی چھوڑو جڑا۔ لٹک ترے بیم اساں دتے۔ یہ کیا ہوئی گیا؟ جی، جی۔ اس تو بعد اساں کالم رکھیا ایک سینٹر وچ۔ ٹھیک۔ یہ مضبوطی واسطے اساں کالم رکھیا۔ زبردست۔ تاکہ اساں جڑی امام صاحب نی رہائش اپر بناساں، اس نا لوڈ واسطے اساں یہ ضروری سا، تاکہ اساں نی یہ لمبائی جڑی ہے زیادہ ہی ہے، ٹھیک۔ یہ 40 فٹ ہی اور چوڑائی 20 ہے، اس نی وجہ تو اساں کی بیم اتھا ضروری چاہینا سا لوڈ سا اپر۔ زبردست۔ بعد اساں تساں کی اپر نی ذرا وزٹ کرائی ہے امام صاحب نی، جڑی اساں رہائش بناساں۔ سیدھی سیدھی اپر چڑھسی۔ ٹھیک ہے جی دوستو۔ اتھا ساڑا ایک رستہ ہوسی جڑا کہ امام صاحب نی رہائش نے اندر جانے واسطے سیپریٹ رستہ ہوسی۔ اے جڑا اے ہال ساڑا ہوسی، ٹھیک۔ ہال او ہوسی کہ جڑا اساں مہمان جنہاں کی اساں چاہ پانی دینا، اس واسطے اساں اپر انہاں اچھا، وہ ہال بھی ایک کرنے پے ہو، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اس واسطے اساں کی اے ہال چاہینا سا کیونکہ انہاں کی چاہ پانی واسطے اساں استعمال کرنا۔ ٹھیک۔ اور دوسرا اے حافظ صاحب ہوراں کوئی مہمان آ گئے چاہے تو او بھی استعمال کرساں۔ اے اگے کتنا سارا ہوسی اور؟ اس تو بعد اے اگے ساڑا جڑے کالم رکھے اساں۔ مطلب اے مزید اگے چھت بدھسی؟ جی، جی، چھت بدھسی، ایک کالم رکھے۔ اے کالم اپر ساڑا صحن ہوسی۔ ٹھیک، ٹھیک ہے۔ اس تو بعد دو حافظ صاحب نے کمرے ہوسن۔ دو کمرے۔ اگے برآمدہ ہوسی اور سامنے کچن ہوسی۔ ٹھیک ہے، ٹھیک۔ سٹور ہوسی۔ ٹھیک۔ جی۔ زبردست جی، بہت زبردست۔ اللہ پاک اس کم وچ برکتاں پیدا فرمائے۔ جی، جی۔ اور جڑے دوست تعاون کرنے پے، جس طرح بھی تعاون کرنے، اللہ پاک انہاں تعاون قبول فرمائے، بالخصوص مالی، جانی، جس طریقے نال بھی وہ دوست جتنے بھی تکنے بھی ہوسن کافی سارے، تو اللہ پاک تمام دوستاں نا تعاون کرنا اپنی بارگاہ چ قبول فرمائے۔ السلام علیکم راج صاحب۔ السلام جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ سب تو پہلے پردیسی بھائیاں کی بہت بہت سلام دعا۔ جی، وعلیکم السلام۔ اس تو بعد اساں ایک شروع کیتا پروجیکٹ، یار اساں نال تھوڑا تعاون کرو، بہواں بندیاں کیتا بھی، الحمدللہ۔ مہربانی ہے۔ تے کافی بندیاں اساں نال تعاون بھی کیتا، تے تساں مزید بھی جڑا نا، جی، جی۔ اساں نال تعاون کرو تاکہ اساں اپنا اے پروجیکٹ پورا کریے۔ کیونکہ اجے پہلا لینٹر، اپر بھی اجے لینٹر پیسی۔ فرسٹ آ، چلو لگے ہوئے ہیں بلے بلے، اللہ کرسی تے کوئی بڑا ہی زبردست کم آ۔ تے تکی باقی مہربانی ہے سب۔ باقی پردیسیاں کو پیغام شام سلام دعا کری چھوڑو۔ سلام دعا تو پہلے ہی کیتی نا ساریاں کی جی، اللہ خوش رکھے نے۔ ٹھیک۔ اللہ صحتاں دے سو کی۔ تساں نے آسرے پر اساں بھی شروع کیتا ہوا، سدھی جی گل ہی ہے۔ ٹھیک۔ تے ویڈیو شیڈیو ساڑیاں تکنے رہنے ہو؟ ہاں، بالکل تکنے ہیں جی، تساں نے ویڈیو نہ تکساں تو کسیاں تکساں۔ ٹھیک ہونی ہیں؟ جی، الحمدللہ۔ چلو، ٹھیک ہے، بڑی مہربانی سر، جزاک اللہ۔ تو کالم وغیرہ بھرنے پے، سو کہ کالم بھرنے نا نظارہ بھی دسنے ہیں۔ مانی جی، آ جاؤ، ریڑھی بھر کے لے آؤ۔ اے دوستو، کالم کل بھرے سے نے جی، اے پلر وغیرہ، الحمدللہ اللہ پاک کرم فرمایا۔ ایک اے پلر آ، ایک اے پلر، جسا دسیا سفیر تساں کہ بھائی کافی مضبوطی ہے، ایک اے پلر آ، ایک او کونے چ پلر آ، ماشاءاللہ کافی مضبوطی ہے دوست، کیا آخنے ہو جی؟ جی، جی، بڑی الحمدللہ۔ مضبوطی اس وجہ تو کیتی، اپر بھی اساں بلڈنگ بنانے پے ہاں، تے اساں کی کوئی پریشانی نہ ہاں، پریشانی نہ، اچھی چیز ہے، اچھی چیز ہے۔ اے ہن سارا چھت اس سائیڈ جیاں بدھسی اور کافی بڑا گراؤنڈ بنی گیا سی۔ کوشش ہے جی کہ دوستو کہ اچھے تو اچھا ہے۔ اے کتنا ایک ہوئی گیا جی سر؟ کتنا ایک رہنا؟ اچھا، اچھا، مطلب اے آخری ہے نا؟ ٹھیک ہے، ٹھیک۔ ساڑے نال موجود ہے ساڑے عزیز محترم سفیر صاحب، انہاں نی نگرانی چ کم ہونا پیا، مطلب اے ٹھیکیدار وی ہے، مستری وی ہے، اور سارا سلسلہ، بڑی محبت والا رشتہ انہاں نال ساڑا، اور بالخصوص پردیسی ماموں منیر نال بڑا انہاں نال تعلق آ۔ تے انہاں کی پیغام شام وی کوئی دیسن، کیا کوئی پیغام شام دیسن؟ السلام علیکم جی پاپا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہی؟ تے سنیا پنشن شنشن ہوئی گئی، مبارکاں ہون سرکار۔ تے ہن خیر خیریت پاکستان آ جاؤ سرکار، کچھ شکار شکور کریے، موسم بڑا پیارا، بارشاں ہونیاں پیاں، بہت اساں انجوائے کرنے، اساں نال انجوائے کریے۔ کس چیزاں نا شکار کرنے ہونے؟ مچھلی نا شکار کرنے سرکار، خرگوشاں نا شکار کرنے، دو شکار چلنے پے اس لے۔ اچھا۔ تے باقی سر تساں نے گلور والے جیڑے رشتہ دار ہے، برادر بھائی ہے، بہت اچھا اساں تعاون کرنے پے، بہت اچھے بندے، اساں بہت انہاں لائک کیتا۔ تے مچھلی کدوں کھوالسو ساڑے؟ تے جدوں بھائی منیر اجازت لیسن، تساں مچھلی کھلائی۔ نہیں، تساں نے ہیڈ کیڑے ہوئے زیادہ؟ اوہی ہے زیادہ ہیڈ؟ ساڑے ہیڈ اوہی ہے زیادہ۔ اچھا۔ انہاں کول ساریاں سہولتاں موجود ہیاں، کیونکہ انہاں گڈی گھندی وی، انہاں کول شکارے آلی گڈی ہے سرکار، اساں جتھے چاہنے اتھے انہاں نی گڈی پہنچی جانی۔ ارباب ہور وی انہاں نال تعلق تھیا؟ بالکل، تے ارباب او ویڈیو تکنے وے۔ ٹھیک ہوئی گیا سر، ارباب ہور جی بہت بہت سلام جی۔ سر تساں وی آ رہے ہو پاکستان وچ شغل میلہ لئی آ، ہن تساں جال پٹیاں اپنے چائی گھندے سرکار۔ ماشاءاللہ۔ ٹھیک ہوئی گیا۔ ٹھیک ہے، بڑی مہربانی جی۔ ماشاءاللہ جی، شٹرنگ جاری ہے۔ اصل وچ اج اے کالم وغیرہ کرنے پے، جگہ کافی ٹائم گھننی پی، کیونکہ ڈینجرس جی جگہ ہی ہے۔ اے کالم وغیرہ بنسن اور اے ریلنگ وغیرہ تھوں دروازہ وغیرہ لگسی۔ تے اندر وی کافی سارا کم کلوز ہوئی گیا، چیک کری سکنے ہو جی۔ اس سائیڈ تے ہوئی گئی شٹرنگ، ادھر اگے وی ہوئی گئی، تے بس دو خانے رہنے شٹرنگ نے۔ زبردست جی، ماشاءاللہ جی، زندہ باد۔ سریے نی کٹنگ ہونی پی جی دوستو۔ ٹھیک ہے دوستو، امید کرنے جی اج نی ویڈیو تساں کی پسند آئی ہوسی۔ زندگی وفا کیتی تے ایک نوی ویڈیو نال، ایک نویں ولاگ نال تساں نی خدمت وچ دوبارہ حاضر ہوساں۔ ہسنے رہو، وسنے رہو، میرا اللہ تساں کی اپنی حفظ و امان وچ رکھے۔ اس دعا نال اجازت گھنساں کہ جتھے پیر ہوئے اتھے ہی خیر ہوئے۔ پاکستان زندہ باد، اللہ سوہنے حوالے۔